الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ویڈیو ݙیکھݨ والے میݙے سارے دوستاں کوں مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہے، اللہ بھاویں خیر ہووے۔ اور سارے توں پہلے میں ݙسیندا ڄلاں، ہک تاں تساں میݙا یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨے، اپݨے کمنٹس ݙیوݨے، اپݨے صلاحیں ݙیوݨے اور ساکوں ݙسݨا ہے کہ ساݙے پروگرام تہاکوں کیویں چنڳے لڳدن۔ اڄ اساں ڳالھ مہاڑ کریندے پئے سے امبیں دے حوالے نال، جیڑھا سئیں پھلیں دا بادشاہ ہے امب، ایندے اتے ڳالھ مہاڑ کریندے سے۔ اور ضلع رحیم یار خان دے وچ ایندی پیداوار سب توں زیادہ ہوندی ہے اور کمپٹیشن ہووے، کوئی مقابلہ ہووے، جیویں مینگو مقابلہ ہووے، اوندے وچ ساݙے امب ڈھیر سارے مشہور ہوندن اور ایہ ہیں ویلے سئیں امبلیاں لڳݨ سئیں شروع تھیندیاں پئن۔ اور تہاݙے نال ڳالھ مہاڑ کرݨ دا مقصد اے ہے کہ ساݙے بھرا اے ݙیکھ گھنو سئیں، تہاݙے سامݨے اے ڳوٹا بڑیا کھڑے سئیں۔ اگر ایں ڳوٹے کوں تساں نہ پٹیا، اے ݙیکھ گھنو، اے زہر آلی کار ہوندے، اے رس چوسیندے۔ اے ݙیکھو، ایں ڳوٹے کوں اساں سئیں، اے تہاݙے سامݨے اے ڳوٹا اساں پٹ گھدے سئیں اور ایں ڳوٹے کوں پٹ تے اساں تلے سٹ ݙتے۔ اے ݙیکھو، نہ تاں ول سئیں اے ٻنہیں امبیں کوں نہیں تھیوݨ ݙیندا، جیندی وجہ کنوں نقصان اے تھیندے کہ اے زہر آ تے انہیں کوں سئیں چمبڑ ویندی ہے اور اے امبلیاں کوں نکلݨ نہیں ݙیندا۔ اگر تساں اینکوں صاف کر گھنسو، انہیں ڳوٹیاں کوں، تے امبلیاں بالکل صاف تھیندیاں پئن۔ اور ہیں سال امبیں دا کم بڑا سئیں عروج تے ہوسی۔ جیویں ہر چیز، اے ݙیکھو، اے ڳوٹا چمبڑیا کھڑے وے اور اے ہیں کوں چھڑا نہ کھوکھلا کریسی، بلکہ انہیں امبیں کوں وی کھوکھلا کریسی۔ اور تساں سارے دوستاں توں التماس ہے، ݙیکھو، او ڳوٹے تہاکوں نظردے پئے ہوسن، اے ݙیکھو، اے ڳوٹے سئیں، انہاں ڳوٹیاں کوں جتنا جلدی تھی سڳے سئیں پٹ گھنو، تاکہ امبیں دی پیداوار وچ ودھارا تھیوے۔ اے ݙیکھ گھنو، اے تہاکوں اساں ݙکھیندے پئے ہیں سئیں، اے ݙیکھو، اے ڳوٹا لڳا کھڑے سئیں، اے ڳوٹا ہے سئیں، اے تہاݙے سامݨے اے ڳوٹا ہوسے۔ اے ݙیکھو، اینکوں اساں اے پٹ گھدے سے، اے ڳوٹا ہے سئیں، اور اے خراب کریندا پیا ہوندے باقی امبیں کوں۔ اور ہیں ویلے ساݙا حق بݨدے کہ اساں انہیں امبیں دی نگہداشت کروں اور ایندا ریٹ بڑا ہائی ویسی۔ اور اے ہے سئیں سمر دا امب ہے۔ اے ݙیکھ گھنو، نکا نکا امبلیاں موسم دے مطابق۔ اور امبیں دا کاروبار ہیں ویلے سئیں عروج تے ہے۔ اور ایں اساں امبیں دے کم کوں اڳی تے ٹورݨا ہے، اپݨی آمدن دے وچ ودھارا کرݨا ہے، تاکہ ساݙے امب بہترین تھی سڳن۔ اے ݙیکھ گھنو سئیں، اے ہر پاسے اے چھوٹیاں چھوٹیاں امبلیاں دی اساں نگہداشت کریندے پئے سے سئیں۔ اے ݙیکھ گھنو، اے نکڑیاں نکڑیاں امبلاں۔ اور اگر ہیں ویلے امبیں کوں کوئی خوراک پا ݙتی ونڄے، یعنی کہ ڈی اے پی ہے، جینکوں اساں کالی کھاد آہدے سے، اے اگر پا ݙتی ونڄے، تاں ایندے نال ساݙا امب وی بہترین تھی ویسن اور ساݙی آمدن وچ وی ودھارا تھی ویسی۔ جی سئیں، تساں ایں حوالے نال ساکوں اپݨی کمنٹس، اپݨیاں صلاحیں، اپݨیاں ڳالھیں ضرور ساکوں ݙسیسو۔ اے تہاکوں آہا امب لڳدے پئن سئیں، اے امبلیاں، اے ݙیکھو۔ ایندے کیتے ہک تاں سپرے ٹائم تے کرݨی چاہیدی ہے۔ سپرے توں بعد ایندے کیتے اے ڳوٹے پٹݨ دا عمل ہیں ویلے جاری ہے۔ اگر اے تساں نہ کیتا تے اے ڳوٹے نہ پٹݨ دے نال اے امب سارے سئیں متاثر تھیسن۔ اے ݙیکھ گھنو، اے چھوٹیاں چھوٹیاں امبلیاں سئیں ہیں ویلے شروع تھی ڳئن۔ اور انہیں امبلیاں دے تھیوݨ دے نال پتہ لڳدے کہ واقعی امب پائیدار تھیسن۔ اور تساں میݙے یوٹیوب چینل کوں نیوے سبسکرائب کریندے تاں امبیں دی سوکھڑی تہاݙے کنے وی پڄسی۔ اور جیویں جیویں امب اپݨی، اے ݙیکھ گھنو سئیں، آب و تاب وچ آندے پئے ہوسن۔ اے تہاکوں نظردے پئن سئیں امب، نکے نکے امبلیاں۔ اے او موسم آ ڳئی ہے کہ ساوݨ دی، جینکوں کہ ساوݨ دے موسم وچ ایہا مختصر سئیں کرݨی ہئی عرضی سڄݨ تیکوں، کرݨی ہئی دعوت ہئی ساوݨ کیتے۔ اور ساوݨ دے وچ ساݙے سنیہڑے، ساݙی ڳالھ مہاڑ تہاݙے تک پڄدی پئی ہے۔ اور اے امبیں دے حوالے نال اساں ڳالھ مہاڑ کریندے سے کہ امبیں دی پیداوار کوں مزید بہتر بݨاوݨ کیتے تساں کوشش کر سڳدے وے۔ اور ایندے نال ساݙے امب ݙاڈھے چنڳے تھی ویسن۔ مارکا، کیویں لڳی امبیں دی اے ویڈیو؟ اور امب تساں کھا وی سڳدے وے۔ اور اے ڳوٹے اساں تہاکوں ڄل تے ݙکھویندے وی ہیں، جیڑھے سئیں اساں امبیں دے پودیاں دے اتوں پٹیے سے، تاکہ امبیں دی پیداوار کوں زیادہ کیتا ونڄے۔ اور اے او ڳوٹے ہن جیڑھے پٹݨ دے نال سئیں، اے ݙیکھو، اے اساں سارے امبیں دے ڳوٹے اے پٹے ہوئے ہن۔ اے ݙیکھو، اے پورے بھریاں لاتھیاں کھڑن سئیں۔ اے ڳوٹے پٹݨ دے نال اے تہاݙے سامݨے سئیں، اے امبیں دے اے ݙیکھو، ڳوٹیاں پٹݨ دے نال امب بہترین تھی ویسن سئیں۔ اور اساں اپݨے امبیں دی پیداوار کوں مزید ودھاوݨے، بہتر کرݨے۔ اے ݙیکھ گھنو سئیں، اے تہاݙے سامݨے اے امبیں دی پیداوار۔ اے امب دے حوالے نال مارکا تساں میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨے۔ اڄ اساں تہاکوں امبیں دی اہمیت دے اتے ڳالھ کیتی ہے سئیں۔ اور ساکوں ݙیسو، اے ݙیکھ گھنو، اے بٹور تہاکوں نظر آندا پیا ہوسی۔ ساکوں ݙیسو موکلاں۔ عشق اللہ، اللہ سوہݨے دی امان، پاکستان زندہ باد اتے پاک فوج پائندہ باد۔